مدد على هايستو تتكلم وقفة إذا وعي جود إلا كربيو أي صن غمبة مشروع عن صندوقية وحلو جرأة أي نقطة متكسي وين صندوقية ضوء وعي جود تتكلم كرلو قاضو أنا وحنا آمن سنة هاي وراهدي أبوان كسماليد يجري أنتو وحوي أنت جرشادو صبرت هاي قولي وولي قول هدار من إنا جارنو قول هدار من إنا جارنو وحنا أباهن هاي وعي جود تتكلم كرلو قاضو كله وعند ضوء ديال يرجع استيال هالقد نجلس عطان ووربحين تدل تشيركوس ودوا هذا وريس جارة واستودي هدل تشيركوس وكل يالنا دكتور أشكر نور أه أقول يهن ريال بوتلان حلال كلا دوان كسوق في دولة بوتلان قراءة أرمها سياسة ده كفا الله ده وحان الموضوع ما توريسي كان وداري هاي ديمقراطيين تبوتلان يحل كان هالك أي مرة يصير مستقبل كديمقراطيين تبوتلان دوان وحا لا في لا إن لا قبته لما يستيرك دورشين كقول ياش الدجان كبوتلان أو سدح دجمة أو دورشة دي هريكة هري أي الله مدلي هي سدح على تنك بيشن شو لاين لا قبته هذا بقى دورشة ده هذا محيو قدجان تهي ديمقراطيين تبوتلان سياسي هي مستقبل كديمقراطيين تبوتلان محل فيلان كرا dariiqii saxda ah ma haysaa dimuqraadiyada Puntland oo mowduucyada aan rabno inaan faaleyno maanta soo dhow Dr. Ashkir si guud dadka reer Puntland dimuqraadiyada Puntland siyaabo kala duwan ay u arkaan qaar kood faham badan kama haystaan adigu aad ka soo shaqeysay xisbiyada mid kamid ay ku jirtaa dabcan bal warbixin guud naga sii dimuqraadiyada Puntland iyo hadda halka ay joogto بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بعد runtii Puntland san ku ognahayba ودورد قربت كي وجوه الرجال دوردا حمله كأه دوردا الصومالية اسمه كون سواء بقول سواء شيء نسيددي تا معنا هيدو وحي هيد بنتلان وحي هرمود أما علن كأسد تا إن أي تهاي دوردا وجوه رسي أدا بغضة نظام كفدر الكأ الصومالية قاطعي فصوامد ويا نظام كفدر الكأ صوت تا بقل النقطة أو شقيه وحلاقة مرمان مثلا نقطي إن لا سمي ديمقراطية فنتي ويسور راكتي oo xilli dheer baa la soo maray dimuqraadiyad in ay ahayd la galo dalka hayeeshe waytimi in carabtu waxay tiraahdaa an taati mutaakhiran khayrun min an la taati inaad gadal ka timaada waxay dhaantaa inaadan ba imaanba in xilligan dimuqraadiyad Puntland la gaaro runtii waxay ka mid tahay oo ay ka dhigantahay macna ahaan in si fiican loo sii maareeyo tababgeliyo ama dadbada loo aaso nidaamka federaalka ee Soomaaliya runtii waxay muruntahay bogaadin ولو أي جيران عقبة فر بدن وكل جذا من المقراضية ده لكن لا يهدى أنت نوم وقتها وحوي وبرو في عن وما هي عقبته عقبة لور هجرة عقبة وهو رئيس المقراضية ده بنتنا هدى كل جذا من وح أوران كرا ووعي وعن عصوستا أوراها ولها جون جاكروسو جون جاكروسو صار لص عنه وحوي وانكي ما عرفت عرفت العقد الاجتماعي يعني السوشيال كونتراكت heshiis kibir show ninki dadbada u aasay dadka qaarna waxa uu yaqaanan inuu ahaa kaima buugisi ama aragtida suba ahayd injiil thawra faransiya bay dhahan oo kacdoonki faransa ka dhacay 1789kii ee xambaarsana cadaaladda iyo xurriyadda iyo sinnaanta ninkaasi wuxuu yiri ujeedku ma ahan kaliya in sanduuqyo doorasho la dhigee ujeedku waa in wacyi doorasho la faafiyo wacyi dimuqraadiyadeed in la faafiyo asal ah taasa waxay ka turjumaysaa macnaha dhabta ah ee dimuqraadiyad ay ka dhigantahay macnuhu ma ahan in dadku kaliya intee sanduuq aadaan ay ka tagaan hadhow dimuqraadiyadu waxay leedahay asaasiyad tiirar bay leedahay tiirarkeeda waxaa ka mid ah waxa weeye sinaan baa ka mid ah tiirarkeeda waxaa ka mid ah xisbiya siyaasadeed inay jiraan baa ka mid ah waa run xisbiya siyaasadeed waa jiraan oo taasu caad ma saarna tiirarkeeda waxaa ka mid ah in qaanuunku uu hirgalo u shaqeeyo tiirarkeeda waxaa ka mid ah daah furnaan inay jirto ay is xisaabtan tiirarkeeda waxaa ka mid ah aqlabiyadu inay wax maamusho xuquuqna la siiyo aqaliyada tiirarkaas oo dhan ayaa aasaasi ah ujeedku ma aha in kaliya sanduuq baa lagu dareeray dimuqraadiyad baa la qabtay ee nuxurka dimuqraadiyad waa in loo socdaa tiirarkaas hadda ma jiraan inaga Puntland marka la ku dabaqdo tiirarkaas runtii ima muuqdan aniga waxa ii muuqda kaliya in xog la saaray sanduuqii in meel la dhigo oo dadku codeeyaan guud ahaan waxaan ku sheego waa amaanay in yani process-ka isaga wuxuu socdaan laakiin ujeedka taas ma aha yani tiirarku ama sanduuqyadu waxa ka dhigantahay hilinkii ama dhabadii ama tubti loo marin dimuqraadiyadda waxa jira wax ka asalsan dimuqraadiyadda oo ay xambaarsantahay hadaan anagu muslimiin nahay inay tahay inaan xambaarno waa la tashi talada dimuqraadiyadeed dadku inay wada tashadaan inay shooraan sidaan arkayno quraanka laftigu wuxuu ku tahay ficil amr washaawirhum fil amr barnaamijna leeyahay kala tasho waa amar ma ahan wax maaraha khayaar waa laga talagelinay waa amar weeye waa amrhum shuura baynahum sida quraanka lagu sheegay marka yacni waxa loo socdaa ujeedka loo socdaa in ay ka dhabtahay baa asal ahee yacni sanduuqyo meel inta la dhigo hadhowna la yiraahdo dadku waa codeeyeen macnuhu ma aha
وحلو بهي دمرادتهم هي حلسها دمرادتهم هي حلسها اللي ضاي حنو نجرى يداوطه تصال هذا نكون سوقات وحن حصصتها لنا نبوقس أخري اللي عبد الرحمن الكواكبي بوق بقول وحلو إذا بوقس طبيعة الاستبداد ومسارع الاستعباد أو أهل طبيعة لها كلي تلسك يعرض دمبيتك جميسجة دلال بدن بوريجا نكاسو وحو تجي السودان وحو تجي أفريقيا دان بري حتى وعلى شجر الصومالي مي حق جاسي إندونيسي إنه آدي عالم كإسلام كله بكل قبيل مشرق المغرب أنت مشرق نوصو مري وحو أبها أنا إنه تجي مغرب العربي لكن كيرد الله أطمي كوساب بقول بدي أيوة بنتي لكن نكاسي وحو كتجي وحو كتجي دتك وحو كتر ممان بوقت عصر كستنول قرن كورب وقرب بوقاسي وحو كشجع أركتيو سياسة أركتيو سياسة نك أدب بقشو نكاسي وحو كشجع حقيقي تصارع دكوا سوقاو وعقل صاري حنونك ومضن هاي ستة يداود يسلو راد لها حنونك حنونك يبو الشيء حنونك ومضن إسلامك كهب سري وحوي بوجري والاستبداد قالك التلسنين وقفك إنه كان يتلسن غضا وحنو مضن إسلامك كهب سري والدواء وحلو الدواء إن كرابي الشورى دستورية شور دستوري مركز شور كدستوري قالوا الدواء لها ما هنا قصكم نكريه صندوق بعمل الله دقي والعذي يعني تاسي ما نقول إنه يعني كان كترجم يسمون عرق أنو سعني أيضا أي بنان تايا دي موقتها حتى إن صندوق أسوا وضد الأمر إلى هذا مراد يدي صندوق نفط يسوي إنه صندوق يهي لسكمان الديدنا إنه صندوق وحفي عن يهي مسنا وحالا جامر مانة وجدد إنه عرق أصل كه اللي وجد بقى شور دمغراد يدد سد أي موقتها شور دمغراد يدد ويري هي فانك دمغراد يدنا وكوي فهنك بالشدة أما ضد الصومالية بدن كود حتى ضد ك أقول هنا مركي معنيني وحي شيء كان ديمقراطية دواينا أيدتك ودورتان مسؤولك مثل له قيحتان سحمية فرين تقول ديمقراطية حبارة ستة سماعة فرين تقول ديمقراطية حبارة ستة وحوية كي مثل لها كلية معها الأصلح كان أمنا أكثر أنه مثلوي يعني كان أمنا أكثر أنه مثلوي سيدتك كل دوران لهاين وحيكو كل دوران لهاين تذكر إلا وعي قلي وعي قلي أنت أي وحوية وضبحاتك أساسي يا ديمقراطية دي. أنا سيد هذا بطل إيه مغتا ديمقراطيات بعد لقبتي ديمقراطيات بعد عليه واسح وواحد وناس وكبوا قادنا يا رنتي حكومة دي أنا كتر صنع حد أنا جرته من حين إنه جه سي عبد الله الدين وكبوا قادنا يا إن لقبت أرتاسي لكن معناه وجود لوجي ده ما عند ديمقراطيات بعد لقبتي ضد كقار وأنا وأنا كمان واحد هان ديمقراطيات ها مرة قارقود ووضد أم هيلينك أم طبت أي كجوجان دكتاتور حكومة خوف أصبح حتى دكتاتورين بحكومة مدو كل الناس تاني مغتا صدق صلاة كوسو قاضت في عنا يعني بولكي جام لابد يكون له حد جوا بوتين انتو جوا وقرنسا اردوغان لابد يكون كوب له حد جوا يعني الديمقراطيه دو مره قاركود وحنا قتا قاب قف حقوق يكسف جوجو تاس وجدك لو دلنيا ما وجدك لو دلنيا ما وها وهي وانو راد كاهرا ماليزيا بان حكون اسو قادن كدا تسال اهان ماتير محمد نكلي يرادا يعني رنتي اوراه سامين هو يرات ايو كوري بوغيس وحال اورنجي بوغيس الطبيب في رئاسه الوزراء دكتور كي الوزراء نقضي oo dhaqtar buu ahaa oo wax ku bartay wiil buu wax ku bartay dalkan ka go'ay ayaga oo Singapore hadda 65tii halkaas wax ka dhigan jiray wuu ka go'ay dalka madax banaan yaani Mahatir Mohamed Orahdu uu yiri waxa kamida yaani qofku si kasto wax u wado xilli ba jira la gaaro xilligaas loo baahan yahay in uu inta ka dago qofku asaga uu sii wado dimuqraadiyadda hadda aan u baahanahay anaga Puntland waa inay u muuqataa marka hore in ay tahay يعني نظام لو سمي ومد اسكو خنقته قفكو لبتيس او قاطه مركا سمي لكن مرنا بيان اي نكون وحدتك لو مرن هبابيو وعيق دتك لو سبولين واه كرو او كلا مركا ان كو سلينا عاصمه دي بوتلاند مقاله مهمه دتكيدو باهيه بدن قبان اذكر بوتلاند هدا وعي اهان ما دا وعي كا هدليسي اما ري غرو وجوغا ما كو بررسي هنا ما كم وقتها مقاله لربو لبا وي كدب اني دورته ما يركي حكمي لها شنت سنه سو سوتو oo la rabay inay ka jawaabo baahiyahaas taagan oo biyaha iyo korontada iyo nadaafada iyo hoos u dhigida nolosha muuceyshada waxa soo dhaca ka muuqata wacyahan dadku miseeyo runtii dansanaan baa ay muuqata xaggaas ah waxa loo ileen karaa laba sabab sababta koowaad waa in la oran karo mowduuc aan baan ugu cusub oo dimuqraadiyadda hatta waxa aniga ugu dulqaadanaya waxa kamid ah wixii waa cusub yihiin yani baraarugu naftigiisu wuxuu noqdaa heerar buu maraa heer ka heer cusub weeye taas waa loo ilaalin karaa waxa kale loo ilaalin karaa ayadoo doorashooyin badan la soo qabtay dadkuna ay dhimbishii xiiso ee doorasho ee moodo inay qabowday waxa loo baahanyahay marka in la shido maxaa loo baahanyahay marka caasimad oo kale maxalan siyaasad inta ka bilaabata caasimada ka bilaawda siyaasad waxa lagu leeyahay ereyga Greek marka la tarjumaayo polis waa magaalo waa madina
حضر يعني ميل حضارة جوكتو مجال أبي سياسة قبل أبتها مركا أنا قصدي إيه موقته وحنا وبهنها بعند سلنا إن حوجا يعني بنزين يرى الغش به دبك السياسة كشنا عاصمة سوء هلع ضد كنا أوكرتان إن وجود عند المغرادية وحاصرا خضروا محي الله بنايا وحي الله بنايا وعي خصية أنا وحنا أرى لها وزارة أريمها جودها مشروع أنا هرموت كأوهي إن إسكهاش إن أي وعي ضد كرو قاده وحي وعي ضد كرو قاده كرتها أيضاً موضوع أمريكا لقب حكيلي معهم هذا دور الشذا أمريكا دعوه دور شكل حكته من السويدي نفس كذا سؤال تاجن. وي ما حقيقة كلا قرشها هذا صدق حالات كتشوري صدق تدقمو عاصمة دوقم هي مسنتها يبقى دور شكل عيسى. وأنا وحنا سلي هاي وحنا على صو يعني حري أو ما أردت الدب هذا الله العظيم يعني جد كي وهري قدم مغراضي ابنتان أو أها قلياشي هو سيد دجنك وحلو قد بيا كلها وكيلا إنه كوي ما هذا دور شفرا. way dadku ay soo doortaan dabadeedna waxa weeyeetii madaxtinimada dadku ay soo doortaan taas ay xiga ka dha marka muddo fiican baa la haysta baa la haysta waxaan anigu oran lahaa in muddada la haysto dadka looga faa'iideeyo wacyigooda in la kordhiyo ay soo noqonba mashruucan sanduuqyo wax lagu guro ay noqoto mid ka sii weyn sanduuqyada oo ah wacyiga dadka in kor loo qaado anigu waxaan aaminsanahay oraahdi abwaanka Soomaaliyeed uu yiri intuu waxa weeyee intay garashadu sabool tahay guuli waa wali قول هذا ربنا إن جارنا، قول هذا ربنا إن جارنا، وحن أباهن هاي وعيه ضد كنا خلق الله. أدبوا مهتني هاي دكتور أشكر نور قضح وما أنت مرتين وجوها السد هذا الكري جروي كنا هذلي ديمقراطية دبوت لنا ديوه سد يوسع عطاه يوحيبها أباهن إن لصحه وما سنت هاي دكتور. adeega kaftoon ee bangiga salaam waa adeeg kuu sahlaya in lacagta kugu jirta akoonkaaga bangiga aad kala bixi karto ama aad digan karto adigoo adeegsanaya mobilkaaga golis xilli kasta habeen iyo maalinba si khidmad la'aan ah adigoo aan booqan xarumaha bangiga